ئەسسالامۇئەلەيكۇم، ئۇيغۇر قېرىنداشلار. 26-سېنتەبىر خىتاي كوممۇنىستىك پارتىيىسى گېنېرال سېكرېتارى شى جىنپىڭنىڭ شىنجاڭ خىزمەتلەر يىغىنى دېگەن يىغىندا سۆزلىگەن سۆزلىرىنى تەپسىلىي بىر قانچە قېتىم ئوقۇپ چىقتىم. خىتاي كوممۇنىستىك پارتىيىسى دۇنيادىكى ئەڭ بۈيۈك يالغان ئىشلەپچىقىرىدىغان فابرىكا. بۇ قېتىممۇ پۈتۈن يالغانلارنى تىزىپ، شەرقىي تۈركىستاندا مىللەتلەرنىڭ تۇرمۇش سەۋىيەسى ئاشقانلىقىنى، بەخت-سائادەتكە ئېرىشكەنلىكىنى، تېخىمۇ خاتىرجەم تۇرمۇش كەچۈرۈۋاتقانلىقىنى شى جىنپىڭ دېگەن نومۇسسىز ئوتتۇرىغا قويدى. بۇنىڭ بىلەن باراۋەر، سەككىزدە قەتئىي تۇرۇش دېگەن پىرىنسىپلىرىنىڭ ھەممىسىنى بىر جۈملىگە يىغساق، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان مىللىي قىرغىنچىلىق سىياسىتىمىز پۈتۈن دۇنيانىڭ قارشىلىقىغا قارىماي، ھېچقاچان ئۆزگەرمەيدۇ، تاكى ئۇيغۇر، قازاققا ئوخشاش يەرلىك تۈركىي مىللەتلەرنى قىرىپ تامامەن تۈگەتكۈچە بۇ سىياسىتىمىز ئۆزگەرمەيدۇ، دېگەن جۈملىگە يىغىنچاقلاش مۇمكىن. ئەمما دۇنيا بۇ بۈگۈنگىچە خىتاينىڭ يالغان، ئانداق سانلىق مەلۇماتلىرىغا ئىشىنىپ كەلمەكتە ھەم خىتاينى تىللاپ تۇرغان دۆلەتلەرمۇ بۇ سانلىق مەلۇماتلارنى قوللىنىپ كەلمەكتە. بۇ ئاڭلىشىلمايدىغان بىر پوزىتسىيە، دۇنيانىڭ پوزىتسىيىسى. شى جىنپىڭ بۇ يەردە دەيدىكى، يەنى بىزنىڭ شەرقىي تۈركىستاندا 2014-يىلى 3 مىليون 89 مىڭ يوقسۇل ئىنسان بارتتى. 2019-يىلغا كەلگەندە بىز 2 مىليون 922 مىڭ ئىنساننى ئىشقا ئورۇنلاشتۇرۇپ، يوقسۇللۇقتىن قۇتقازدۇق دەيدۇ. 10 مىليون ئىنساننى يېڭى سالغان ئۆيلەرگە كۆچۈردۇق دەيدۇ. بۇ ئىشقا ئورۇنلاشتۇرغان ئىنسانلار كىم بولۇشى مۇمكىن؟ ئەلۋەتتە، خىتاي كۆچمەنلىرى. يېڭى ئۆيگە پۇل تۆلىمەي كىرگەنلەر كىملەر؟ يەنە خىتاي كۆچمەنلىرى. ئۇيغۇرلارنىڭ زاتەن قولىدا پۇل بار ئۇيغۇرلارنىڭ ھەممىسىنى تۇتۇپ، سولاپ، قولىدىكى پۇللىرىنى، مۈلۈكلىرىنى ئالدى. ھېچقانداق پۇلى يوق، ئۆيى قالغان، يېرى قالغانلارنىمۇ، ئۇلارنىمۇ سولاپ، ئۇ ئۆينى، ئۇ يەرلەرنى خىتاي كۆچمەنلەرگە بەردى. خىتايلار 2018-يىلىدا، يەنى 2018-يىلنىڭ يىل ئاخىرىدا شىنجاڭ گېزىتىدە 2 مىليون 800 مىڭ ئىنساننى، يەنى ئاساسەن ئۇيغۇرلارنى كۆچۈرۈپ باشقا يەرلەرگە، ئۇزاق يەرلەرگە ئاپىرىپ ئىشقا ئورۇنلاشتۇردۇق دەپ يازىدۇ. بۇلار ھەممىسى كامپتىكى ئىنسانلارتتى. يەنى جازا لاگېرىدىكى ئىنسانلارتتى. بۇ جازا لاگېرىدىكى ئىنسانلارنى، يەنى ئۇيغۇرلارنى قوراللىق شىخەنزە، ئاقسۇ تەرەپلەردىكى بىڭتۈەننىڭ پاختا يىغىۋېلىش ئىشلىرىغا سالدى. ئۇ پاختىنى يىغىۋېلىپ بولغاندىن كېيىن، بۇلارنى يەنە تەكرار يىغىۋېلىش لاگېرلىرىغا سولىدى. يەنى ئىشقا ئورۇنلاشتۇردۇق دېگەنلىرى بۇ. مۇشۇنداق ئىشقا ئورۇنلاشتۇرۇش. شەرقىي تۈركىستاندا پەقەتلا پاختا 2018-يىلى، يەنى خىتاينىڭكى يېزا ئىگىلىك مىنىستىرلىكىنىڭ تور بېتىدە ھەم شىنخۇا خەۋەر ئاژانسىدا شۇ سانلىق مەلۇماتنى بېرىدۇ. شەرقىي تۈركىستاندا 2018-يىلى 5 مىليون 400 مىڭ توننا پاختا ئىشلەپچىقىرىلدى. بۇ مىقدار پۈتۈن خىتايدىكى ئىشلەپچىقىرىلغان پاختا مىقدارىنىڭ 85% پىرسەنتىنى تەشكىل قىلىدۇ، دېدى. خىتايلار پەقەتلا بۇ پاختىچىلىق، توقۇمىچىلىق ئىشلىرىدا ئىشچىلىق ناھايىتى ئەرزان بولغاچقا، خىتايلار ئىشلىمىگەچكە، ئۇيغۇرلارنى قۇل ئىشچى قىلىپ، يەنى جازا لاگېرىدىكى ئۇيغۇرلاردىن تەربىيەلەپ، بىراز پوزىتسىيىسى ياخشى بولدى دېگەنلەرنى ئەكېلىپ، بۇ يەردە قۇل ئىشچى سۈپىتىدە ئىشلەتتى. يەنى دۇنيادىكى مۇھىم ئىنسان ھەقلىرى قۇرۇلۇشلىرىنىڭ تەكشۈرۈشىگە قارىغاندا، دۇنيادا ئىشلەپچىقىرىلغان بەش كىيىمنىڭ بىرى شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقىرىلغان، يەنى پاختا توقۇمىچىلىقتىن ئىشلەپچىقىرىلغان كىيىملەرنىڭكى. بۇنىڭغا قارىتا ئامېرىكا ھەتتا يۈزلەرچە خىتاي شىركەتلىرىگە ئامبارگو ئۇيغۇنلىدى. بىڭتۈەننىڭ 862 600 شىركىتىگە ئامبارگو ئۇيغۇنلىدى. بۇ شىركەتنىڭ 2100دىن ئارتۇقى ئامېرىكىدا، يەنى ئامېرىكىدا رەسمىي قايتقا ئېلىنغان، تىزىملىككە ئېلىنغان شىركەتلەر، بىڭتۈەننىڭ شىركەتلىرى. بىڭتۈەننىڭ يۇرت تېشىدىكى شىركەتلىرى ئەنە شەرقىي تۈركىستاندىكى بىڭتۈەننىڭ مەۋجۇدىيىتىدىن 34 ھەسسە كۆپ بولغانلىقىنى، يەنى ئارتۇق بولغانلىقىنى دۇنيادىكى بۇ ئوتتۇرىغا چىقتى. يەنى خىتاينىڭ ئىشقا ئورۇنلاشتۇردۇق دېگىنى شۇ قۇللۇق ئىشىغا ئورۇنلاشتۇرغان ئىشلار. شۇ ھازىر شى جىنپىڭنىڭكى، مەسىلەن، دىننى جۇڭگولاشتۇرىمىز، يەنى ئىسلام دىنىنى جۇڭگوچىلاشتۇرىمىز، خىتايلاشتۇرىمىز دەپ ئېنىق ئوتتۇرىغا قويدى. بۇ پىرىنسىپنى بۇرۇنمۇ خىتايلار بىر قانچە قېتىم ئوتتۇرىغا قويغان، شى جىنپىڭ بۇ يىغىندا ئوتتۇرىغا قويدى. بۇ نېمە دېمەك؟ يەنى قۇرئاننى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ئىرادىسىگە ئۇيغۇن ھالدا قايتا يېزىپ چىقىمىز دېگەن بولىدۇ. ئەمما دۇنيا بۇنىڭغا ھېچ نېمە دېگىنى يوق. ئىسلام دۇنياسى بۇنىڭغا ھېچ نېمە دېگىنى يوق، بەلكى خىتاينى رىغبەتلەندۈرۈۋاتىدۇ. قانداق ئۆزگەرتسەڭ ئۆزگەرت. يېتەركى بىزنى قانىتىڭ ئاستىغا ئال، پۇل بەر، مېلىمىزنى ئال، قۇرئاننى نېمە قىلساڭ قىل دەۋاتىدۇ. ئۇلار ئاللادىن ئەمەس، خىتايدىن قورقۇۋاتىدۇ. ئەمدى مەن بۈگۈن ئوتتۇرىغا قويىدىغىنىم شەرقىي تۈركىستاندىكى ئېنېرگىيە، بولۇپمۇ ئېنېرگىيە، نېفىت ۋە تەبىئىي گاز. بۇ يەرلەردە ئىشلەۋاتقان خىتايلار ۋە يوقسۇل قىلىۋاتقان، ئىشسىز قىلىۋاتقان، ئاچ قىلىۋاتقان ئۇيغۇرلار. تەبىئىي بايلىقلارنىڭكى بۈگۈن ئۇيغۇرلارنىڭ يوقىتىلىشى ئۈچۈن ئەڭ مۇھىم بىر ئامىل بولۇپ قېلىۋاتقانلىقى. يەنى ئۇيغۇر ۋەتىنىدە، شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا ئائىت بۇ زېمىندا چىقىۋاتقان بۇ پۈتمەس تۈگىمەس بايلىقنىڭ ئۇيغۇرلارنىڭ بوينىغا، ئۇيغۇر مىللىتىنىڭ بوينىغا بىر ئۆلۈم سىرتمىقى بولۇپ سېلىنىۋاتقانلىقىدىن ئىبارەت. بۇ ھەقىقەتنى بىز چۈشىنىپ يەتمىكىمىز لازىم. بۇنىڭ ئۈچۈن بىزنىڭكى شەرقىي تۈركىستاندىكى ئېنېرگىيە قانداق، خىتاي بۇنىڭدىن قانداق پايدىلىنىۋاتىدۇ؟ يەنى، ئەگەر شەرقىي تۈركىستاندا پېترول، تۇغال گاز بولمىغان بولسا، خىتاي 30 يىل ئىچىدە ھەربىي خىراجىتىنى 40 مىسلى كۆپەيتەلمىگەن بولاتتى. ئەگەر شەرقىي تۈركىستاندىكى ئۇرانىيۇم بولمىغان بولسا، خىتاي ئاتوم قوراللىرىنى تېخىمۇ دۇنيانى قورقۇتىدىغان دەرىجىدە تەرەققىي قىلدۇرالمىغان بولاتتى. شەرقىي تۈركىستاننىڭ خىتاينىڭ كۈچىيىشىگە قانچىلىك ھەسسە قوشۇۋاتقانلىقىنى ئالدىدىن بىلەيلىكى، ئۇنىڭدىن كېيىن خىتاينىڭ ئۇيغۇرلارنى قانداق قىلىپ تامامەن يوقىتىۋېتىش نىيىتىگە كەلگەنلىكىنىڭمۇ سىرىنى بىلەلەيمىز. بۇ يىل، يەنى 2020-يىلى 4-ئايدا خىتاي شايادا مەنشىن يىجىن، يەنى مەن دېگەن تولۇپ تاشقان دېگەندىكى مەن، شىن دېگەن چوڭقۇر دېگەندىكى ئەنە شىن، بىرىنچى قۇدۇق، مەنشىن بىرىنچى قۇدۇق دەپ بىر قۇدۇقنىڭ ئېچىلىشىنى قىلدى. يەنى بۇ قۇدۇقتا ئىشلەيدىغان ئىشچى سانى 120. بۇ بىر قۇدۇقتا ھەم پېترول، ھەم نېفىت، ھەم گاز چىقىدۇ. نېفىتنىڭ مىقدارى كۈنلۈك نېفىت مىقدارى، يەنى بۇ قۇدۇقتىن چىقىدىغان كۈنلۈك نېفىت مىقدارى 624 مېتىر كۇب. تەبىئىي گازنىڭكى كۈنلۈك مىقدارى 371 مىڭ مېتىر كۇب دەيدۇ. يەنى نېفىت بۇ يەردىكى زاپىسى 228 مىليون توننا دەيدۇ. شايا شەرقىي تۈركىستاندا ئەڭ قاتتىق قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان بىر ناھىيە. ئەمما شايادا چىقىۋاتقان شۇ پېترول، نېفىت قۇدۇقىدا، گاز قۇدۇقىدا بىرمۇ ئىشچى ئىشقا ئورۇنلاشتۇرۇلغىنى يوق. خىتايلارنىڭكى 2010-يىلقى سانلىق مەلۇماتىدا شەرقىي تۈركىستاننىڭ سادىچە پەقەتلا تارىم ئويمانلىقىدا 16200 نېفىت قۇدۇقى بار ئىدى. 2018-يىلدىن كېيىن قاراماي ئەتراپىدا يەنە 108 نېفىت قۇدۇقى ئىشقا كىرىشكەنلىكىنى ئېلان قىلدى. تۇرپاننىڭ لۈكچۈن تەرەپلىرىدە 200دىن ئارتۇق نېفىت قۇدۇقى ئېچىلدى ۋە ھەرىكەت، يەنى پائالىيەت قىلىۋاتىدۇ. يەنى شۇ ئاندا شەرقىي تۈركىستاننىڭ ئىچىدە 25 مىڭدىن ئارتۇق نېفىت ۋە گاز قۇدۇقلىرى پائالىيەتتە. ھەر قۇدۇقتا 100 بىلەن 120 ئەتراپىدا ئىشچى ئىشلەيدۇ. يەنى بۇ 25 مىڭ قۇدۇقتا 2.5 مىليون ئىشچى ئىشلەيدۇ. بۇنىڭ ھەممىسى خىتاي. بىرمۇ ئۇيغۇر ئىشچى يوق. يەنى مۇشۇ 2.5 مىليون ئىشچى ئىچىدە نېفىت قۇدۇقلىرىدا ئىشلەۋاتقان بىرمۇ ئۇيغۇر ياكى قازاق ياكى قىرغىز ئىشچى يوق. بۇمۇ ئىشقا ئورۇنلاشتۇرۇش. شەرقىي تۈركىستاندىن خىتايغا ئۇزانغان تۆت دانە تۇرۇبا يولى بار. يەنى نېفىت ۋە گاز ئېقىۋاتقان تۆت تۇرۇبا يولى بار. بۇ يوللار ھەققىدە قىسقىچە مەلۇمات بېرەي. چۈنكى بۇ تۇرۇبىلارنى، يەنى 10 مىڭ كىلومېتىرلاپ ئۇزۇنغا سوزۇلغان تۇرۇبىلارنى ياسايدىغان زاۋۇتلارمۇ شەرقىي تۈركىستاندا. نېمىشقا؟ شەرقىي تۈركىستاندا كۆمۈر ھەم گاز، نېفىت كۆپ بولغانلىقى ئۈچۈن پولات تۆمۈرمۇ بۇ يەردە ئېرىتىلىدۇ. بۇ نېفىت تۇرۇبىلىرىنىڭ ھەممىسى پولاتتىن قىلىنىدۇ. شۇڭا بۇ يەردە ئەرزان بولىدۇ دەپ، يۈز مىڭلارچە ئىشچىسى بولغان پولات تۆمۈر زاۋۇتلىرى بۇ يەردە بۇ تۇرۇبىلارنى ياسايدۇ. بۇنىڭ ھەممىسىدە خىتاي ئىشچىلار ئىشلەيدۇ. ئۇيغۇرلار يوق. بۇ نېفىت چىقىۋاتقان نېفىت ئايرىش زاۋۇتلىرىدا، خىمىيە زاۋۇتلىرىدا، يەنى مىچۈەن، سانجى، قاراماي، مايتاغ، كورلىدا ناھايىتى چوڭ، يۈز مىڭلاپ ئىشچى ئىشلەۋاتقان نېفىت ئايرىش زاۋۇتلىرى، خىمىيە زاۋۇتلىرى بار. يەنى مەنبەيى نېفىت بولغان. بۇ يەردە 1 مىليوندىن ئارتۇق ئىشچى ئىشلەيدۇ. يەنى نېفىت ئايرىش ۋە نېفىتنى بۇرغىلاش، نېفىتنى خىتاي ئۆلكىلىرىگە ئەۋەتىش قاتارلىق مۇشۇ تەسىساتلىرىدا 1 مىليوندىن ئارتۇق خىتاي ئىشچىسى ئىشلەيدۇ. بۇ يەردە ھېچ ئۇيغۇر يوق، ھېچ قازاق يوق. ھەممىسى خىتايغا ئائىت. ئەمدى بۇ نېفىتلاردىن، گازلاردىن كىم پايدىلىنىدۇ؟ خىتاي پايدىلىنىدۇ. بۇ تۆت تۇرۇبا يولنىڭ بىرىنچىسى، يەنى بىرىنچى يول دېگەن تۇرۇبا يولى تارىمدىن خىتاينىڭ ئىچىگە ئۇزىنىدۇ. بۇ بىرىنچى تۇرۇبا يولى خىتاينىڭ، يەنى خىتاينىڭ ئۆزىنىڭ سانلىق مەلۇماتى. مېنىڭكى بەرگەنلىرىم ھېچبىرى باشقا دۆلەتنىڭ ئەمەس، خىتاينىڭ ئۆزىنىڭ سانلىق مەلۇماتلىرى. بۇ دوستلارنىڭكى كاللىسىدا ئېنىق بولسۇن، يەنى. بىرىنچى تۇرۇبا يولىدا 64 بۈيۈك شەھەر خىتاينىڭ. 3000دىن ئارتۇق دۆلەتنىڭ ئەڭ چوڭ زاۋۇتلىرى بۇ بىرىنچى لىنىيە تۇرۇبا يولىدىن پايدىلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا، بۇ بىرىنچى لىنىيە گاز تۇرۇبا يولىدىن پايدىلىنىۋاتقان خىتاي ئاھالىسىنىڭ سانى 200 مىليون. بۇلارنىڭ ھەممىسى خىتاينىڭ سانلىق ئىستاتىستىكىسى. ئىككىنچى تۇرۇبا يولى قورغاس. يەنى تۈركمەنىستاندىن قورغاسقا، قورغاستىن خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىگە كېتىۋاتقان تۇرۇبا يولى. بىرىنچى تۇرۇبا يولىنىڭكى ئەڭ ئاخىرقى نۇقتىسى شاڭخەي. يەنى پۈتۈن شاڭخەيگە بىرىنچى تۇرۇبا يولى شاڭخەيگە بارىدۇ ۋە شاڭخەينى گاز بىلەن تەمىنلەيدۇ، پۈتۈن زاۋۇتلارنى. يەنى باشقا شاڭخەيگە ئوخشاش 64 چوڭ شەھەرنى گاز بىلەن تەمىنلەيدۇ. چۈنكى بۇ خىتاينىڭ ئىچىگە كىرگەندە بىرىنچى تۇرۇبا، يەنى دېگەن بۇ گاز تۇرۇبا يولى ئۈچ لىنىيەگە بۆلۈنىدۇ. ئىككىنچى لىنىيە، يەنى تۈركمەنىستاندىن باشلىنىدۇ. 8000 كىلومېتىر ئۇزۇنلۇقتا بولۇپ، بۇ تۇرۇبا يولىدا A، B، C دەپ ئۈچكە بۆلۈنىدۇ. يەنى ئىككىنچى لىنىيەنىڭكى كۈنلۈك شەرقىي تۈركىستاندىن گاز پومپىلاش مىقدارى 190 مىليون مېتىر كۇب گاز پومپىلايدۇ. ئۇنىڭدىن باشقا، يەنى بۇ ئورتا ئاسىيا ۋە شەرقىي تۈركىستاندىكى بۇ قورغاس ئارقىلىق كېتىۋاتقان ئىككىنچى لىنىيەگە يەنە غۇلجىدا ئادرېسى بولغان يىلى نېڭيۈەن گوڭسى، يەنى ئىلى ئېنېرگىيە شىركىتى دەيدىغان بىر شىركەت. بۇ شىركەتنىڭ ئەسلى مەركىزى شەندۇڭدا. بۇ شىركەت ۋاڭ لېچۈەنگە ئائىت بىر شىركەت. يەنى ئارقىسىدا ۋاڭ لېچۈەن بولغان بىر شىركەت. غۇلجىنىڭ قورغاس، جىليۈزى ۋە باشقا ناھىيەلەردىن ئۈستى ئوچۇق كۆمۈر كانلىرىدىن كۆمۈرلەرنى ئېرىتىپ، گازغا ئايلاندۇرۇپ، بۇ تۇرۇبىلارغا ئەۋەتىدۇ. يەنى بۇ شىركەتنىڭ ئىشلەپچىقىرىدىغان گازى 30 مىليون مېتىر كۇب. تۈركمەنىستاندىن كېلىدىغان گاز 30 مىليارد مېتىر كۇب. يەنى يىللىق. ئەمدى شۇ 30 مىليون مېتىر كۇب غۇلجىنىڭ كۆمۈرلىرىدىن گاز ئىشلەپ چىقارغان بۇ شىركەتنىڭ 2018-يىلى فوربس ژۇرنىلىدا دۇنيادىكى 500 چوڭ شىركەت قاتارىدا 234-سىرادا يەر ئالىدۇ. يەنى دۇنيادىكى 500 بۈيۈك شىركەتنىڭ 234-سى بۇ غۇلجا ئېنېرگىيە شىركىتى. يەنى بۇ شىركەتنىڭ ئەسلى ئىسمى شىنۋېن كۇاڭيې جىتۈەن. دەيدۇ. يەنى بىرى غۇلجا شەھەر شاڭخەي يولىدا بولسا، يەنە بىرى شەندۇڭدا، يەنى مەركىزىي شەندۇڭدا. بۇ يەردە يۈز مىڭلىغان خىتاي كۆمۈر كانلاردا ئىشلەيدۇ. كۆمۈرنى گازغا ئايلاندۇرىدۇ. ئەمما بۇ يەردە بىرمۇ ئۇيغۇر ئىشچى يوق، قازاق ئىشچى يوق. ئەمما بۇ يەردىكى ھاۋا بۇلغىنىشى دۇنيانى قاتتىق چۆچۈتكەن. يەنى كۆمۈرنى گازغا ئايلاندۇرۇش نورمال كۆمۈرنى يېقىشتىن قانچە ھەسسە ئارتۇق ھاۋا بۇلغىنىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ھەتتا بەزى ئالىملار بۇنى 30 ھەسسە ئارتۇق ھاۋا بۇلغىنىشى كەلتۈرۈپ چىقىرىدۇ دەيدۇ. مەن 10 يىل بۇرۇن ئامېرىكىلىق بىر ئالىمنىڭكى بۇ غۇلجىدىكى كۆمۈرنى ئېرىتىپ، گازغا ئايلاندۇرۇشقا بىلدۈرگەن ئىلمىي نارازىلىق بىر ماقالىسىنى ئوقۇپ، قاتتىق چۆچۈپ كەتكەنتىم. ئۇ ماقالىدە بۇ يەردە يالغۇزلا ئۇيغۇرلار، قازاقلار ياشىمايدۇ. يەنى غۇلجىدا دېمەكچىدە، ئىلى رايونىدا. خىتاي كۆچمەنلىرىمۇ ياشايدۇ. بۇ ھاۋا بۇلغىنىشىدىن ھەممە ئادەم ئوخشاش نەپەس ئالىدۇ، ھەممە جانلىقلار ئوخشاش نەپەس ئالىدۇ، ھەممە ئۆسۈملۈكلەر بۇ بۇلغىنىشتىن، ئەنە، ئەتكىلىنىدۇ. بۇ يەردە كانسېر بولۇپ ۋە باشقا ئۆپكە تۇبېركۇليوزى بىلەن ئۆلۈپ كېتىدىغان، ياش ئۆلۈپ كېتىدىغان ئىنسانلار يىلدىن يىلغا ئارتىدۇ. بۇ يالغۇزلا ئۇيغۇرلارنى ئۆلتۈرمەيدۇ، قازاقلارنى ئۆلتۈرمەيدۇ، سىلەرنىڭ خىتايلارنىمۇ ئۆلتۈرىدۇ. ھايۋانلارنىڭ ئۇ يەردىكى باققان، يەنى ھايۋانلارنىڭ گۆشىنى يېگەن ئىنسانلارمۇ تېخىمۇ بۇرۇن كېسەللەرگە گىرىپتار بولىدۇ. بۇ قەتئىي توختىتىلىشى لازىم، دەپ يېزىلغان بىر ماقالىنى ئوقۇغاندىن كېيىن، مەن ئاراشتۇرۇپ، ئاراشتۇرۇپ، بۇ خىتاي شىركىتىنى تاپقانتىم. ئۇ ۋاقتىدا ۋاڭ لوچيەن زاتەن شەرقىي تۈركىستاندا ئىدى. بۇ ۋاڭ لوچيەنگە ئائىت بىر شىركەت ئىكەن. يەنى ھازىر باقساق، بۇ دۇنيادىكى 500 بۈيۈك شىركەتنىڭ 234-شىركەت بولۇپ، دۇنيانىڭكى دىققىتىنى تارتقان بىر شىركەت بولۇۋاتىدۇ. يەنى بۇ شىركەتنىڭكى، بۇ خىتاي ۋاڭ لوچيەنگە ئائىت شىركەتنىڭكى چىقارغان 30 مىليون مېتىر كۇب كۆمۈردىن، يەنى ئەلدە ئەتكەن گازلارمۇ خىتاي ئۆلكىلىرىگە قاراپ ئاقىدۇ. بۇ ئىككىنچى لىنىيەنىڭ ئۇزۇنلۇقى 7378 كىلومېتىر. بۇ لىنىيە خىتاينىڭ 10 ئۆلكىسىنى گاز بىلەن تەمىنلەيدۇ. ئاخىرقى نۇقتىسى فۇجيەن، گۇاڭدۇڭ ئۆلكىلىرىدە يۈزلىگەن تارماقلارغا بۆلۈنىدۇ. ئۈچىنچى لىنىيە بولسا خىتاينىڭ 15 ئۆلكە، 192 ناھىيەسىنى گاز بىلەن تەمىنلەيدۇ. بۇ گاز تۇرۇبىسىنىڭ ئۇزۇنلۇقى 10 مىڭ كىلومېتىر. يەنى ئەڭ ئاخىرقى نۇقتىسى شياڭگاڭغىچە ئۇلىشىدۇ. تۆتىنچى لىنىيە دەپ ئاتالغان تۇرۇبا قۇرۇلۇشى بۇ تاجىكىستان ھەم قىرغىزىستان ئۈزەرىندىن ئۇلۇغ چاتقا ئۇلىشىدۇ. ئۇ يەردىن شەرقىي تۈركىستاننىڭكى بۇ جەنۇبتىكى توپلانغان گازلارنى باراۋەر ئېلىپ، خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىگە پومپىلىنىدۇ. تۆتىنچى لىنىيە دېگەن بۇ لىنىيە خىتاينىڭ ئېنېرگىيە ئېھتىياجىنىڭ 20%نى قارشىلايدۇ. شۇ ئاندا 2020-يىلدىن ئېتىبارەن خىتاي ئېنېرگىيە ئېھتىياجىنىڭ 20%سىنى D تۇرۇبا يولى دېگەن بۇ ئۇلۇغ چاتتىن خىتايغا ئۇزانغان بۇ تۇرۇبا يولى قارشىلىماقتا. چۈنكى بۇ تۇرۇبا يولىدىن ھەر يىلى 85 مىليارد مېتىر كۇب گاز، يەنى شەرقىي تۈركىستاننىڭ گېزى خىتايغا ئېقىۋاتىدۇ. پەقەتلا كۇچا ناھىيەسىدە 2018-يىلى ھەر كۈن كۈنلۈك ئىشلەپچىقىرىلغان تەبىئىي گاز مىقدارى 20 مىليون توننا. خىتاينىڭ ئەڭ چوڭ نېفىت ساقلاش ئامبىرى، يەنى يەر ئاستى ئامبىرى سايرام كۆلى چوڭلۇقىدا قارامايدا. خىتاينىڭ ئەڭ چوڭ گاز ساقلاش ئامبىرى قۇتۇبىدا. ئىنتايىن چوڭ. شىنخۇا تورى بۇنى يازىدۇ. ئەمما بۇ يەرلەرنىڭ ھېچ بىرىدە نە ئۇيغۇر، نە قازاق چالىشمايدۇ. ھەممىسى خىتايغا ئائىت. پەقەتلا قۇمۇلدا گاز پىشلەپ، يەنى قۇمۇلدىكى گاز پىششىقلاپ ئىشلەپچىقىرىش زاۋۇتىدا كۈنلۈك 100 مىڭ كۇب مېتىر گاز پىششىقلاپ ئىشلىنىپ، خىتايغا ئەۋەتىلىپ تۇرۇلۇۋاتىدۇ. بۇ يەردىمۇ، بۇ فابرىكىدىمۇ 100 مىڭدىن ئارتۇق ئىشچى ئىشلەيدۇ. يەنى بۇ فابرىكا ۋە بۇ فابرىكىنىڭكى يان قۇرۇلۇشلىرى بولغان فابرىكىلاردا. ئەمما بۇ يەردە قۇمۇللۇقلارنىڭ ھېچ بىرى، يەنى يەرلىك خەلقتىن، ئۇيغۇرلاردىن بىرمۇ ئىشچى ئالغىنى يوق. تۇرپان، لۈكچۈن بۇ ئارىدىكى 200 قۇدۇقتىمۇ، يەنى بىر دانە ئۇيغۇرنى ئەكېلىپ بۇ يەردە ئىشلەتكىنى يوق خىتايلار. يەنى بۇ بايلىقتىن بەھرىمەن بولۇش ئۇ ياقتا تۇرسۇن. يەنى شۇ يەردە ئەڭ پاسكىنا، ئەڭ ئېغىر ئىشتا ئىشلەشكە رازى بولۇۋاتقان، شۇنىڭغا جان ئېتىۋاتقان ئۇيغۇرلارنىمۇ، شۇ يەردە ئىشلىسەم بولاتتى دېگەن ئۇيغۇرلارنىمۇ مىللىي بۆلگۈنچى دېگەن قالپاقلارنى كىيگۈزۈپ، تۈرمىلەردە، جازا ئۆيلىرىدە قىيناپ، ئۆلتۈرۈپ تۈگىتىۋاتىدۇ. ئىشلەي دېگەن ئادەمنى ھەر دۆلەت ئىشقا ئىشلىتىدۇ، ئەمما خىتاي ئىشلەتمەيدۇ. چۈنكى 1,5 مىليارد خىتاي داۋاملىق ئىش ئىزدەيدۇ، ئۇلارنى ئىشقا ئورۇنلاشتۇرۇش لازىم. شۇڭا ئۇيغۇرلارنىڭ ھېچ كېرىكى يوق. بايلىقى لازىم، ئەمما ئۇيغۇرنىڭ خىتايغا ھېچقانداق لازىمى يوق. شەرقىي تۈركىستاندا ئەڭ يوقسۇل ۋىلايەتلەرنىڭ بىرى خوتەن. ئەڭ كۆپ تۇتۇلغان، يەنى بۇ جازا لاگېرلىرىدا قامالمىغان، زەربە يېمىگەن ئۇيغۇر ئائىلىسى قالمىغان ۋىلايەت خوتەن ۋىلايىتى. ئىشسىزلار، يەنى 98% ئىنسان ئىشسىز بولۇۋاتقان يەرمۇ يەنە خوتەن. ئەڭ ئېغىر ئىشسىزلىق بۇ يەردە. ئەمما خوتەندە خىتاينىڭ ئۆزىنىڭ سانلىق مەلۇماتلىرىدا 61.6 مىليارد مېتىر كۇب تەبىئىي گاز زاپىسى مەۋجۇت. كۆمۈر زاپىسى 200 مىليون توننا. قاش تېشى زاپىسى 350 مىڭ توننا. بۇ خىتاينىڭ سانلىق مەلۇماتى. ئەگەر خوتەن ئايرىم بىر دۆلەت بولۇپ قالغان بولسىتى، بۇ خوتەن يەنە شەرقىي تۈركىستان ئىچىدىكى بىر دۇبەي ئولاراق دۇنيادا پارلىغان بىر يەر بولاتتى. خوتەن خەلقىنىڭ ھەممىسى مىلياردار بولۇپ كېتەتتى. يەنى ئىشلىمىسە بىلە، ھازىرقى ئەرەبىستان بايلىرىدەك، دۇبەينىڭ بايلىرىدەك ئىشلىمەي ياتسىمۇ مىلياردار بايلار بولۇپ كېتەتتى. ئەمما ئەڭ يوقسۇل خەلق بۇ بايلىقنىڭ ئۈستىدە ياتىدۇ. ئەمما ياتمىسۇن دەپ بۇلارنى تۇتۇپ، ئۆلتۈرۈپ، يوقىتىپ، بۇ بايلىقلارنىڭ ھەممىسى بىزگە قالسۇن دەپ خىتايلار بۇلارنى ئەڭ پاسكىنا، ئەڭ ئېغىر ئىشلاردا ئىشلىتىشكە بىلە رازى بولماي، بۇلارغا ئۆزلىرىنىڭ گۇناھىنى ئۆزلىرى پاش قىلغىلى سېلىپ، بىر-بىرىگە، يەنى بىرىنى بىرىگە پاش قىلغىلى سېلىپ، گۇناھكار قىلىپ، ھەممىسىنى قاماپ، قىيناۋاتىدۇ. خىتاينىڭ شامال ئېنېرگىيەسىدە، يەنى داۋانچىڭدىن تا توقسۇنغىچە 2000دىن ئارتۇق شامال چارقىپەلىكى ئۇ يەرگە ئورنىتىلغان. خىتايلار دەيدىكى، خىتايدىلا ئەمەس، دۇنيادىكى ئەڭ چوڭ، كۆلىمى ئەڭ زور بولغان شامال ئېنېرگىيە مەيدانى داۋانچىڭ دەيدۇ. يەنى داۋانچىڭ ئېنېرگىيە مەيدانى دۇنيانىڭ ئەڭ چوڭ شامال ئېنېرگىيە ئىشلەپچىقىرىش مەيدانى دەپ پەخىرلىنىدۇ. ئەمما بۇ مەيداندا بىرمۇ ئۇيغۇر ئىشچى يوق. بەلكى شەرقىي تۈركىستاندىكى ئەڭ چوڭ جازا لاگېرى داۋانچىڭدا بولغانلىقى ئاشكارىلاندى. ئۇ يەردە قانچە ئون مىڭلىغان ئۇيغۇرلار ئازاب چېكىۋاتىدۇ. بىراق داۋانچىڭدىكى ئىشلەپچىقىرىلغان ئېنېرگىيەلەردىن، شامال ئېنېرگىيەسىدىن خىتايلار ناھايىتى ئەپچىل پايدىلىنىۋاتىدۇ. خىتاي ئۆلكىلىرىگە كېتىۋاتىدۇ. پەقەتلا داۋانچىڭدا ئىشلەپچىقىرىلغان بۇ شامال ئېنېرگىيەسىدىن 50 مىليون خىتاي نوپۇسى پايدىلىنىۋاتقانلىقىنى خىتايلار ئۆزى يېزىۋاتىدۇ. شىنخۇا تورىدا يېزىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، قۇمۇلدا يەنە 2000 شامال چارقى پېلىكى، يەنى تۈربىن، رۈزگار تۈربىنى دەيدۇ تۈركلەر، ئورۇنلاشتۇردى. 2020-يىلدىن باشلاپ بۇ يەردە تام ئىشلەپچىقىرىش داۋام قىلىۋاتىدۇ. بۇ يەردىكى ئېنېرگىيەلەرمۇ خىتايغا ئەۋەتىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، شەرقىي تۈركىستاننىڭكى خوتەن، ئاتۇش، بۆرتالا، غۇلجا، ئۈرۈمچى ئەتراپلىرىدا نۇقتىلىق قۇياش ئېنېرگىيىسى پانېللىرى ناھايىتى يۈزلەرچە كىلومېتىر ئۇزاقلىققا شۇنداق يېيىلىپ، بۇ يەردىن ئىشلەپچىقارغان قۇياش ئېنېرگىيەلىرىمۇ خىتايغا ئېقىپ كېتىۋاتىدۇ. ئەمما بۇ يەرلەرنىڭ ھېچ بىرىدە ئۇيغۇر ئىشچى يوق. ئۇيغۇر ئىشچى چالىشتۇرمايدۇ خىتايلار. ھەممىسى خىتاي ئىشچىلار. يەنى بۇ بايلىقلار، بۇ، يەنى مۇشۇ قۇياش ئېنېرگىيىسى بولسۇن، شامال ئېنېرگىيە تۈربىنلىرى، يەنى بۇ شامال ئېنېرگىيە چارخ پېلەكلىرى بولسۇن، ھەممىسى شەرقىي تۈركىستاندا ئىشلەپچىقىرىلىدۇ. ئۈرۈمچىدە 100 مىڭ كىشىدىن ئارتۇق ئىشچى چالىشقان بۇ شامال ئېنېرگىيە چارخ پېلەكلىرىنى ئىشلەيدىغان زاۋۇت بۈگۈن ئامېرىكىنى ئۆز ئىچىگە ئالغان بىر مۇنچە دۆلەتلەرگە شامال ئېنېرگىيە ئىشلەپچىقىرىدىغان چارخ پېلەكلەرنى ساتىدۇ. يەنى بىر دانىسى 1,5 مىليون، يەنى 1,5 مىليون دوللار ئەتراپىدا. ئەمما بۇ يەرلەردە ئىشلىگەن، ئىشقا ئېلىنغان ئۇيغۇر، قازاق يوق. قىسقىچە قىلىپ ئېيتقاندا، شەرقىي تۈركىستاننىڭ بايلىقى ئۇيغۇرلارنىڭ بوينىغا بىر سىرتماق، ئۆلۈم سىرتمىقى بولۇپ سېلىنىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندا 57 ناھىيەدە ئالتۇن قېزىلىۋاتىدۇ. بۇ خىتاينىڭ ئۆزىنىڭ سانلىق مەلۇماتلىرى. ئەمما شۇ كانلاردىمۇ، شۇ قاراڭغۇ خاڭلارغا كىرىپ ئىشلەي دېگەن ئۇيغۇرنى بىلە ئۇ يەرگە يېقىنلاشتۇرمايدۇ خىتايلار. يەنە خىتاينىڭ بايلىقى كۈندىن كۈنگە شەرقىي تۈركىستاننىڭ سايىسىدا ئېشىۋاتىدۇ. خىتاينىڭ ئۆزىنىڭ سانلىق مەلۇماتلىرىدا خىتاينىڭ ئېنېرگىيە ئېھتىياجىنىڭ 55%ى شەرقىي تۈركىستاندىن كېتىۋاتىدۇ. 65%ى ئورتا ئاسىيا ۋە شەرقىي تۈركىستاندىن كېتىۋاتىدۇ. خىتاي ئېنېرگىيە ئېھتىياجىنىڭ 65%ى. ئەمما ئۇيغۇرلار بۇنىڭ پايدىسىنى كۆرۈش بۇ ياقتا تۇرسۇن، بۇ بايلىقلار خىتاينى قىزغاندۇرۇپ، بۇ بايلىقلار ئۇيغۇرلارنىڭ بوينىغا بىر ئۆلۈم سىرتمىقى بولۇپ تېخىمۇ چىڭىپ كېتىۋاتىدۇ. يەنى بىزنىڭكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز سانلىق مەلۇماتتىن بىراز بېشى ئاغرىيدۇ. ئەمما ماتېماتىكا پۈتۈن پەنلەرنىڭ ئانىسى. ھېساب-كىتابسىز ئىنسانلار دۇنيادا ھەپ يوقسۇل قالغان ئىنسانلار. ھېساب-كىتابنى ياخشى بىلىش، سانلىق مەلۇماتنى ياخشى بىلىش، ھېچ بولمىسا بۇ ھەممىمىزگە پايدىلىق. بىزنىڭ ۋەتىنىمىزدىن نېمە چىقىدىكەن، قانچىلىك چىقىدىكەن؟ بۇنى ئۆگىنىش بىز ئۈچۈن پايدىلىق. يالغۇز يىغلىغان بىلەن دۇنيا بۇنىڭغا دىققەت قىلمايدۇ. كۆز يېشىغا تويۇپ كېتىگلىك. ھەر يەردە كۆز يېشى بار، قان بار. نېفىت بار يەردە زاتەن كۆز يېشى بار-دا. ئەمما بايلىقىمىزنى ئۆن پىلانغا، ئالدىنقى پىلانغا چىقارساق، خەقلەرنىڭ بىردىن كۆزلىرى ئېچىلىدۇ، بىردىن قۇلاقلىرى سەگەكلىشىدۇ، بىردىن دىققىتى بىزگە ئۇ بايلىق بولغان يەرگە مەركەزلىشىدۇ. بۇنى بىلىشىمىز لازىم. يەنى بىز يالغۇزلا خىتاي ئەزدى، ئۆلتۈردى دەيمىز. نېمىشقا ئەزدى؟ مۇسۇلمان بولغىنىمىز ئۈچۈن، تۈرك قەۋمىدىن بولغىنىمىز ئۈچۈن. يالغۇز بۇنىڭدىن ئەمەس. بىزنىڭ شەرقىي تۈركىستاندا پۈتمەس، تۈگىمەس يەر ئالتى، يەر ئۈستى بايلىقلار بولغىنى ئۈچۈن. بۇنى قىزغىنىپ خىتايلار. بۇ بىر كۈنى چىقىپ ئۇيغۇرلار بۇ بىزنىڭ دەيدۇ. شۇڭا بۇلارنى قىرىپ تاشلىساق، ئۇنىڭدىن كېيىن بۇ ئەبەدىي بىزگە قالغان بولىدۇ دەيدۇ. شۇڭا بۇ سانلىق مەلۇماتلارنى بىلىشىمىزنىڭ پايدىسى بار. يەنى خىتايلارنىڭكى سانلىق مەلۇماتلىرىنى مەن داۋاملىق توپلاپ كېلىمەن. بولۇپمۇ نېفىت ۋە تەبىئىي گازنى. بۇ يەردە ئوتتۇرا ئاسىيا بىلەن، يەنى كاپكاسىيا ۋە ئوتتۇرا ئاسىيا، ئەزەربەيجان، تۈركمەنىستان، ئۆزبېكىستان، قازاقىستاندىنكى توپلام نېفىت زاپىسى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ نېفىت زاپىسىنى توپلاپ چىقتىم. پەرق نېمە؟ بۇ ئەزەربەيجاننى ئۆز ئىچىگە ئالغان ۋە ئورتا ئاسىيادىكى تۈرك جۇمھۇرىيەتلىرىنىڭ توپلام شۇ ئانغا قەدەر ئوتتۇرىغا چىققان نېفىت زاپىسى 7.1 مىليارد توننا. خىتاينىڭ رەسمىي ئىستاتىستىكىلىرىدىن توپلىساق، شەرقىي تۈركىستاننىڭ توپلام نېفىت زاپىسى 25 مىليارد توننا. يەنى ئەزەربەيجان، تۈركمەنىستان، ئۆزبېكىستان، قازاقىستاننىڭ توپلام نېفىت زاپىسىدىن شەرقىي تۈركىستاننىڭ نېفىت زاپىسى 3.5 ھەسسە كۆپ دېمەكتۇر. بىزنىڭ نېفىت زاپىسىمىز مانا مۇشۇنداق كۆپ. ئەمما بۇ ئورتا ئاسىيادىكى تۈرك جۇمھۇرىيەتلىرى مۇستەقىل بولغانلىقى ئۈچۈن بۇ خىتايغا سېتىپ، ئۆز خەلقىگە، ھېچ بولمىسا ئۆز دۆلىتىنى گۈللەندۈرۈش، تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن بۇ پۇلنى خەجلەۋاتىدۇ. ئەمما شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا بۇ يەردىكى نېفىتنىڭ ھېچقانداق پايدىسى بولمايلا قالماستىن، بۇلارنىڭ توپلا ئۆلۈمىگە سەۋەب بولۇۋاتىدۇ. دا، ئەنە، يۇقىرىدا ئىسمىنى ئاتىغان تۆت تۈرك جۇمھۇرىيىتىنىڭكى توپلام دۇغال گاز زاپىسى بۈگۈنگە قەدەر، يەنى ئېنىقلانغان تەبىئىي گاز زاپىسى 13.6 تىرىليون مېتىر كۇب. يەنى شەرقىي تۈركىستاندا 2018-يىلنىڭ ئاخىرىغىچە خىتاينىڭ ئېنىقلاپ چىقارغان تەبىئىي گاز ۋە مېتانىك گاز دېدىكىمىز گازنىڭ توپلىمى 30 تىرىليون مېتىر كۇب. يەنى ئۇنىڭدىنمۇ ئارتۇق. 2019، 2020نى مەن تېخى ئىستاتىستىكىنى توپلىمىدىم. يەنى 2018-يىلى ئاخىرىغا قەدەر خىتاينىڭ رەسمىي مەنبەلىرىدە ئېلان قىلىنغان شەرقىي تۈركىستاندىكى، يەنى تەبىئىي گاز زاپاس مىقدارى 30 تىرىليون مېتىر كۇب. بۇ مىقدار ئەزەربەيجان، تۈركمەنىستان، ئۆزبېكىستان، قازاقىستاننىڭ توپلام تەبىئىي گاز مىقدارىدىن 2.5 ھەسسە ئارتۇق دېمەكتۇر. بىزنى بۈگۈن بىزنىڭ تەبىئىي بايلىقلىرىمىز بوينىمىزغا سېلىنغان بىر سىرتماق بولۇپ، توپلۇق قەتلىئامغا سەۋەب بولماقتا دېدۇق. ئەمما بىزنى قۇتقۇزىدىغان، بوينىمىزدىكى سىرتماقنى يېشىپ ئېلىپ تاشلايدىغانمۇ بۇ بايلىقلىرىمىز. بۇنى تەشۋىق قىلغاندا دۇنياغا بۇ بايلىقلارنى ئالدى بىلەن بىزنىڭ يۇرتىمىزدىن بۇنداق، بۇنداق، بۇنداق بايلىق چىقىدۇ دەپ تەشۋىق قىلمىقىمىز لازىم. شۇ ئاندا بەزىلەر دەيدىكى، «ئاي، بۇ نېفىت دېگەن ھازىر بىر باكى 40 دوللار ئەتراپىغا چۈشۈپ قالدى، نېفىتنىڭ ئارتۇقچە بىر قىممىتى قالمىدى» دېيىلىدۇ. ئۇنداق ئەمەس. نېفىتنىڭ ۋە گازنىڭ قىممىتى تېخى 500 يىل، 1000 يىلغىچە داۋام قىلىدۇ. شەرقىي تۈركىستاننىڭ نېفىت ۋە گاز تېخى تېپىلمىغان نۇرغۇن يەر ئاستى ئوكيانلىرىمىز بار، گاز ۋە نېفىتتە. بۇنى خىتايلار ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقىرىۋاتىدۇ. بۇ ئەرەب دۆلەتلىرىدىكى نېفىت، گاز ئەڭ كۆپ 50 يىلدا تامامەن تۈگەيدۇ. يەنى 15 يىلدىن 50 يىلغىچە تامامەن تۈگەيدۇ، ھېچبىر نەرسە قالمايدۇ. ھازار دېڭىزىدىكى، يەنى ئۇ ھازار دېڭىزى ئەتراپىدىكى نېفىت، گازلارمۇ ئەڭ ئۇزۇن يەتسە 150 يىل يېتىدۇ، ئۇنىڭدىن كېيىن تۈگەيدۇ. شەرقىي تۈركىستاندىكى نېفىت ۋە دۇغال گاز 500 يىلغىچە تۈگىمەيدۇ. بۇ خىتايلارنىڭكى پەرقىگە بارماي ئوتتۇرىغا چىقىرىۋەتكەن تەتقىقاتلىرى. شۇڭا پۈتۈن دۇنيادا نېفىت ۋە گاز تۈگىگەندىمۇ، پۈتۈن دۇنيانىڭ كۆزى شەرقىي تۈركىستانغا مەركەزلىشىدۇ. خىتاي بۇ يەرنى بەرمەسلىك ئۈچۈن پۈتۈن ئۇيغۇرلارنى قىرىپ تاشلاش نىيىتىگە كېلىپ، دۇنيا ئەڭ چوڭ خاتانى قىلدى. يەنى ئۇيغۇرلارمۇ ئويغاندى، دۇنيامۇ بۇ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار مەسىلىسى بىلەن باراۋەر بۇ شەرقىي تۈركىستاننىڭ بايلىقىغا دىققەت قىلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن ئۇيغۇرلارنى بۇ قەدەر يامان كۆرىدۇ بۇ خىتايلار؟ نېمە ئۈچۈن بۇلارنى ئىشقا ئورۇنلاشتۇرمايدۇ؟ نېمە ئۈچۈن بۇ قەدەر كۆپ ئۆلتۈرىدۇ؟ نېمە ئۈچۈن 21-ئەسىردە بىر مىللەتنى تامامەن يوقىتىۋېتىش ئۈچۈن دۆلەت كۈچىنى، پۈتۈن دۆلەت مېخانىزماسىنى ئىشقا سالىدۇ؟ دېگەن سوئالغا جاۋاب ئىزدەۋاتىدۇ. بىز پەقەت جاۋاب ئىزدەش بىلەن ئەمەس، چارە ئىزدەش ئۈچۈن قەدەم باسمىقىمىز لازىم. يەنى پۈتۈن قۇرۇق گەپلەر بىزنىڭكى ۋەتەندىكى خەلقىمىزنىڭ ئۆلۈمىنى توختىتالمايدۇ. بۈگۈنچە ئاللاغا ئامانەت.